چل پتا اسکاری موت خدایا شکرانگار چل سربار سمزراب بلی گناہگارت ترمت خدایا خدایا سکرات موت کر جرازان خدایا خدایا عزیز بائی ماتوب جیزیز خدایا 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 سوینا مرچن روچ مگر بیزنی جنجنز دربار اسمزیوان ایت جکو پرد کسی بکچار جکو پرد کسی دربران مقبرت کر آج جنز دربار اسمزیوان بلی گناہگارت دود دل بدل خدایا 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 شبیجی انال سماسوم علی اصغر سخون آلود قمیس خدایا خدایا والله والله کچھ مجھے دل کرے دعا مجھے دل میں یوں خدا ایسی جنہیں خدا بخشی خدا کہے سینن مشکلات آسان سینن گنہن کر مغفرت انشاءاللہ سینن مارک واجنین سہر خدن کر مغفرت خدایا سینن گنہن کت گزرا سینن مارک واجنین سامن خطن کر در گزار تون آقبت کت بخیر واليوم فتمة الدل ترى دعائكم يا الاشتراك بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي ظهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي بلغت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي منعت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباطل ما لفناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي
يموت ناس نعمت تبديل قسمت الغلابك يموت ناس تروج خلايا تمقنا بخشت يموت ناس تسيوميد ختم قسم اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء يوسد اسمك ذات المسجد يوسد اسمك الملائكة نازل اللهم اغفر لي الذنوب التي وكل خطيئة أخلتها اللهم إني أتكرم إليك بذكرك وأستشفر بك رضا نفسي وأسألك بجودك أن تدنيني من كربك وأن توزعني شكرك وأن تلهمني ذكرك اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع متضرع أن تصالحني وترحمني وتجعلني باسمك راضيا قادرا وفي جميع الأحوال متواضعا اللهم وأسألك سؤال من اشتدت طاقته وأنزل بك مثل الشدائد حاجته وأذهب فيما عندك مكتوب اللهم أغن سلطانك وعلى مكانك وخفي مكانك وظهر أمرك وغلب قهرك وجاء قدرتك अगर सका कोशिश कर चैन दरबार मगर चुप पद जाए मचान खराया मुमकिन मगर चैन हुकूमत निष्फरा मगर तुझ मेरी सालस नस्माद اللهم لا أجد لذنوبي غافرا ولا لكبائر ساترا ولا لشيء من عملي الكبير من حسن مبدلا غيرا من حسن مبدلا غيرا تكمل خدا بخشد خدایا تکمل میرا ایبن ستر فرج اگر میں پرن عزیز عائشہ من آوزان پانسروں کے لیے مگر خدای چون عزیز ذات مگر چون رحمت کسا عزیز کو جا کریم خدایا گناہوں تکرار کرت جمین عیب چھپاوا میں نے گناہ چکو مغفرت کران چکو دا کریم آج بھی اگر چونس دربار سمزامت اشیب زید ساو خطا کتا تسوا چون اشکا يمسندز دربار سمزرش يمو پرن حالت الباو پنجن گناہ مغفرت